مسابقه قهرمانی فوتزال اسوسیاسیون فوتبال آسیای مرکزی کافا در شهر دوشنبه با پیروزی دسته ملی زنانه ایران به انجام رسید. در دور نهایی در دور ششم دسته بانوان فوتزال ایران به دروازه دسته تاجیکستان 9 گل به جواب زده فوتزال بانوان ازبک بر دسته قرقیزستان 10-0 پیروزی کلان به دست آوردند. Я думаю, что турнир КАФА среди женских команд национальных сборных Центральной Азии прошел на высоком уровне. Благодарю Федерацию футбола за прием, за теплый прием, за организацию данного турнира в городе Душанбе. На этом турнире участвовало 4 команды из 6. Надеемся, что на следующих турнирах количество команд увеличится, и наши турниры будут проходить еще более интереснее и более интенсивном формате. مردم خوب تاجیکستان استقبال خوبی از ما کردن، پذیرایی بسیار خوبی بود و روی هم رفته ما راضی بودیم به خاطر اینکه میزبانی خیلی خوب بود، همه چیز مهیا بود. فکر می‌کنم مسابقات هم در سطح خیلی خوبی برگزار شد. امیدوار هستم که دوره‌های بعدی جام کافا تیم‌هایی که میتونن بیان، حالا ترکمنستان نیامده، قزاقستان نیامده، حالا پاکستان، افغانستان که حالا نمیدونیم شرایطشون چطوری هست، امیدوارم تعداد تیمایی که میتونن حداکثر شرکت بکنن و کیفیت این مسابقات بهتر هم خواهد شد. فکر میکنم خیلی نیاز هست که تیم‌های آسیای میانه از این دیدارها داشته باشن، این جام‌ها داشته باشن تا کیفیت فنیشون، کارشون بره بالا. در مسابقه قهرمانی فوتزال اسوسیاسیون فوتبال آسیای مرکزی بانوان ما با کسب تنها یک امتیاز جای آخران را گرفتند. از ابتدا منتخب کشور ما در این چمپیونات مدعی دانسته نمیشد و یکی از هدفهای اساسی راه اندازی نمودن چنین چاره‌بینی مهمی ورزشی پیش از همه جلب دختران به فوتبال یا خود فوتزال، استفاده ثمراناک انشاءات به تازگی بنیاد شده در کشور، معرفی آنها برای شهروندان کشورهای دیگر قاره و همزمان کسب تجربه در سمت تشکیل و برگزاری چنین مسابقه‌های سطحی بلند میباشد. Но адаптацию они определенную с каждой игры, к сожалению, адаптируются с играми. Ну, я чуть-чуть все равно скажу, что футзал это специфика, она другая, и 10 дней та подготовка учебно-тренировочных сборов, где это очень маленькое количество дней, и ну, потому как девчонки выкладываются, можно сказать, что они выходят с боевым настроем и пытаются делать все, что они могут. И показывают нам они игру ту, которую, в принципе, ну, невозможно как бы ее улучшить, что ли, потому что они делают то, что они умеют. به اندیشه سرمربی دسته فوتزال مردانه کشور پیرو واحدوف در این مسابقه دختران را از فوتبال کلان برای بازی کردن در این مسابقه آوردند، اما فوتبال کلان از فوتزال فرقی کلان دارد. نظر به بازی پیشتر امروز خیلی خوب بازی دارن دخترها. ما باید یک چیز به نظر بگیریم که دختران فوتبال بازی نمیکنن. این دخترایی که شما میبینید در فوتبال کلان بازی میکنن و از فوتبال کلان به فوتبال گذشتن خیلی دشوار است و دیدن که نظر به بازی پیشتر امروز خیلی خوب بازی کرده استادان. اگر دختران ما در دوام سال دو سه مسابقه که در فوتبال شرایط اشتراک کنند و اون سبکتر میشه که وقتی که در میدان علفی بازی میکنن و وقتی شما گفتید فوتبال بازی کسبی ما نداریم دخترها. میدان فوتبال بازی کرده و در میدان سنی بازی کرده در سالار بازی کرده نیستن وقتی و اگر در دوام سال 3-4 مسابقه بین دختران بانوان باشد که فوتبال بازی کنند خیلی بیشتر میشود و بازیشان خوبتر میشود. اگر امکانیت باشد خوب است، لیکن با فکر دیگه کسبی به غیر جمهوری اسلامی ایران میگم کس نداره، نه قرقیزستان نه ازبکستان. از این خاطر خوبتر بازی میدن که مسابقه بین بانوان اوید با فوتبال بسیارتر میگذرد. لیگ نداره اینجا میشن بازی میکنن در یک سال 3-4 مراتب و از این سبب بازیشون بهتر است. باید گفت که بجز از دسته ملی ایران دیگر منتخب‌ها هیئت‌های خود را از حساب بازیگران فوتبال کلان کامل ساختند و این گواه آن است که اکثر کشورهای آسیای مرکزی در سمت تشکیل دسته‌های فوتبال زنانه قدم‌های نخستین خود را می‌گذارند و راه‌اندازی این مسابقه نیز
برای بهتر نمودن کار در این سمت مساعدت می‌کند. Любые соревнования, прежде чем к ним готовиться и подходить к каким-то определенным соревнованиям, всегда ставится задача и цель. И на сегодняшний день такой большой и глобальной цели и задачи нам не ставилось со стороны Федерации футбола. Поэтому, даже не побоюсь этого слова, мы экспериментируем, ищем себя, хотим, в принципе, показать, что больше цель другая, показать, что есть футбол, есть женщины, девочки, которые играют в эту игру. И больше, мне кажется, задача для наших девчонок обществу показать и обратить на себя внимание, чтобы поддержка была всеобщая какая-то, и менять, какие коррективы вносить и что нужно менять. دسته فوتزال بانوان قرقیزستان با 4 امتیاز مدال‌های برنجی مسابقه را صاحب شدند. طبق اندیشه‌های سرمربی تیم قرقیزستان، در دسته آنها هم دختران را اساساً از فوتبال کلان جلب نمودند. Для нас это вообще первый турнир, потому что у нас футзальной женской лиги нету, поэтому нам немножко тяжело еще со сборными Узбекистана играть, со сборной Ирана. Мы, как тренера на пресс-конференции говорили, что мы всех девочек собирали с большого футбола, делали сбор и учили азам футзала, то, что должна была делать детская школа, но у нас этой школы нету, поэтому за эти 10 дней, что мы успели вложить девочкам в голову, поэтому нам пока тяжело играть со сборной той же Ирана. Сейчас мы смотрим матч, и сборной Таджикистана также тяжело. Поэтому мы сыграли в свой уровень, так сказать, на каком уровне мы находимся. Надо развивать больше женский футзал, ставить акценты, вкладывать в женский футзал. Тогда будет результат. مدال‌های نقره این مسابقه نصیب منتخب ازبکستان گردید. فوتزال بانوان ازبک در این مسابقه 13 امتیاز به دست آوردند. آنها تنها از فوتزال بانوان ایرانی شکست خوردند، اما بازی دوم خود را باشد با بانوان ایرانی مساوی انجام دادند. У нас, как и во всей Центральной Азии, у нас тоже футзал отдельно чемпионата нету. У нас все игроки с большого футбола. Но все равно девчонки показали хороший уровень футзала, так как мы проводили несколько сборов и привлекли тренеров с футзала именно. И я думаю, это помогло быстро приспособиться к футзалу. Я думаю, в Узбекистане футзал, если будет проводиться много турниров, будет на хорошем уровне, потому что есть исполнители, которые умеют играть в футзал. И я также желаю, чтобы и в других странах, например, в Таджикистане, Кыргызстане, имели свой чемпионат по футзалу, проводили. И побольше, чтобы организовывали такие турниры. avvalambor Tojikistonga rahmat aytamiz. Shunaqa turnirlar. Нахуст ба ҷумҳурии Тоҷикистон барои дар сатҳи хеле баланд баргузор намудани ин мусобиқа изҳори ташаккур менамоям. Ин мусобиқа барои мо як таҷрибаи хубе хоҳад буд барои иштирок дар мусобиқоти минбаъда. Дар ин чорабинӣ мо се рақиб доштем: Тоҷикистон, Эрон ва Қирғизистон. Албатта дастаи футзали Эрон иштирокчии ҷоми ҷаҳон мебошад ва яке аз дастаҳои пурқуввати Осиё ба шумор меравад. Бо вуҷуди он мо тавонистем ки дар бозии дуюм бо онҳо баробар рақобат кунем. Дар оянда мехостам ки боз ҳам бештар таҷриба гирифта дар мусобиқаҳои минбаъда ғолибият ба даст орем. بر اساس نتایج مسابقات قهرمانی فوتزال کاف 2022 دسته فوتزال بانوان ایرانی با کسب 5 پیروزی و 1 مساوی از 18 امتیاز امکان پذیر 16 امتیاز به دست آورده مدال‌های طلایی مسابقه را صاحب شد.
مسابقات کافا مسابقات بسیار خوبی بود به نظر من. ما روز اول هم اعلام کردیم، گفتیم لیگ داریم، لیگ بسیار قوی داریم در سطح آسیا و حتی جهان و از این لیگ بازیکنامون رو آوردیم. کما اینکه ما 2 سال به خاطر کرونا یه وقته افتاد در تیم ملیمون و بعد از 2 سال دوباره بچه‌ها رو جمع کردیم در قالب تیم ملی. من خوشحالم که به هر حال ما رو راهی این مسابقات کردن. این مسابقات برای تیم ما یک تجربه بسیار خوب بود. بعد از 2 سال ضعفامون رو شناختیم، به اصطلاح اون خط حمله‌مون رو تو فاز حمله، تو فاز دفاع، اینها رو خیلی خوب اینجا شناخت پیدا کردیم نسبت به بازیکن‌هامون. ما تغییرات زیادی در تیم ملیمون داشتیم و بازیکن‌های جدید رو خیلی دعوت کردیم، بازیکنان جدید زیادی رو دعوت کردیم به تیم ملی و امیدوار هستیم که وقتی برمیگردیم با اردوهای بهتر، با دیدارهای و مسابقات بهتر بتونیم خودمون رو مهیا کنیم برای مسابقات ملت‌های آسیا. من واقعا جا داره از مسئولین و دستاندرکاران کشور تاجیکستان تشکر کنم. واقعا تو این 10-12 روزی که حالا ما تو اینجا بودیم به نحو احسن شرایط رو برای تیم‌ها من فکر می‌کنم مهیا کردن و سطح بازی هم خدا رو شکر تو سطح به نسبتا خوبی برگزار شد و مخصوصا حالا تیم ازبکستان من فکر می‌کنم که تیمی بودش که تونست یکم رو تیم ما فشار بیاره و یه تقریبا محک خیلی خوبی تیم ما بخوره در بازی با ازبکستان و تیم‌های دیگه هم مثل قرقیزستان و تاجیکستان هم من فکر می‌کنم تو سالهای پیش رو میتونن پیشرفت کنن و خودشون رو به سطح اول فوتسال آسیا برسونن. Футзале Иран нас всегда превосходил, так как у них есть свой чемпионат. Но думаю, с этого турнира уже начнут, они тоже думают, что им тоже соперник есть. Именно в Центральной Азии нашлась команда, которая будет им противостоять. Я так думаю. در مراسم پوشیده‌شوی چهارمینی نایب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان دلشاد جورایف و دبیر کل اسوسیاسیون فوتبال آسیای مرکزی اولوغبک کریموف اشتراک نموده غالبان و جایزه‌داران چمپیونات کاف 2022 اوید به فوتزال بین دسته‌های منتخب زنانه را قدردانی کردند. Благодарю еще раз за всю команду Федерации футбола Таджикистана и команду КАФа за очередной успешный турнир, который прошел в Душанбе. И в этом году у нас еще предстоит много турниров в городе Душанбе. Надеюсь на то, что все они пройдут плодотворно и успешно. Все команды Центральной Азии, они все команды наши, поэтому всем желаю удачи, Таджикистану, Ирану, ну и всем остальным нашим командам. این اولین چمپیونات نیست که اسوسیاسیون فوتبال آسیای مرکزی آن را در تاجیکستان دایر می‌کند. در سالهای گذشته نیز این تشکیلات ورزشی قروی یک قطار مسابقه‌های دیگر فوتبالی را در تاجیکستان راه‌اندازی نمود. زیرا تجربه‌ها نشان می‌دهند که تاجیکستان با بنیاد ده‌ها انشاءات عظیم ورزشی قدرت و توانایی تشکیل نمودن ده‌ها مسابقه‌ها را دارد. بعد از فراهم آوردن چنین انشاءات ما را ضرور است که برای کشف استعدادهای نو، پیدا نمودن فوتبالبازان از میان بانوان و بدین وسیله بلند برداشتن سطح و صفت فوتبال طلایی در مملکت توجهی بیشتر روانه سازیم. Каждый год мы стараемся проводить как минимум 5 турниров. И турниры планируем в зависимости от календарей FIFA и АФК, чтобы у наших команд была возможность предварительно подготовиться к официальным турнирам АФК и FIFA. در نتیجه این مسابقه جایزه فایرپلی به تیم ایران و جایزه ویژه به دسته زنانه تاجیکستان سپرده شد. بهترین نشانزن مسابقه بازیگر دسته ملی ازبکستان مفتونه شویمووا با 9 گل دانسته شد و جایزه دیگر مسابقه به کاپیتان دسته ملی ایران فرشته کریمی سپرده شد که از 6 بازی انجام داده در 4 تای آن بازیگر بهترین دانسته شد. Мое мнение, что
Надо побольше таких турниров делать. Тем более у нас в Средней Азии можем делать турниры Средней Азии, тот же Туркменистан приглашать, тот же Казахстан приглашать. И делать такие турниры побольше. Тогда будет расти у нас уровень женского футзала. واقعیتش برگزاری این مسابقات خب یه انگیزه است واسه تمام بانوان تو سرتاسر آسیا. خودتون میدونید الان ما به خاطر حالا شرایط کرونایی که وجود داشت جام ملت‌های آسیا الان وقفه افتاده. بعد از سال 2018 ما جام ملت‌ها نداشتیم و یه جورایی همه تیم‌ها تو آسیا بدون اردو بدون تشکیل تیم‌ها داشتن به سر می‌بردن. حالا ما تو ایران لیگ داشتیم، لیگ به طور منظم تو این چند سال داشت برگزار می‌شد، ولی خودتون میدونید شرایط ملی برگزاری مسابقات این چنینی واقعا یه انگیزه است برای بانوان و امیدوارم که AFC شهریور امسال حتما جام ملت‌ها رو برگزار کنه و بتونیم که اونجا هم یه حضور پرقدرت داشته باشیم. فوتبالبانوان ما در این مسابقه اکثری باخوری‌های خود را باختند. این عامل باعث آن می‌شود که مسئولین فوتبال مملکت برای رشد و تقویت بخشیدن تیم ملی فوتبال زنانه زیاد کار کنند تا در آینده این دسته تواند که در چنین مسابقه‌ها به طور شایسته رقابت نماید. Мы просто ждем задачи наших тренеров и задачи девчонок. В принципе, они показывают и оправдывают свой выбор данного вида спорта. И мне кажется, пора уже что-то менять.